بچس لسہ کر یژھان ژٕ گوٚژھکھ ییٚمہِ خانہٕ منٛز کُنہِ پٲٹھۍ نیرُن. آز کیاہ چھُکھ درٛامُت؟ موٗدُکھ کیاہ سا؟ مۄکلیا دوٚپمے ہا یا چھُ مۄکلیوم یہِ پراپرٹی گٔے چانہِ ناوٕ. نہ یا چھِ زِندے یا زِندے حالس بولا ٲسۍ ہا نِمون یہِ تُلِتھ یِتھٕے کٔنۍ ژٕ رُکُن جایہِ دۄبَن تُلُن. بہٕ گوٚوُس تٔمِس نیٚچوٗ. اَدٕ سُہ کَتہِ؟ سُہ ہسا چھُ اَپٲرۍ مےٚ ہسا چھِ کٲم تٔمِس سُہ چھُ أنٛدرٕ. ہے نہ سا وَل سا نہ نہ مےٚ چھِ کامہِ بہٕ چھُس تَوَے دَوا تہٕ بیٚیہِ تہِ بہٕ حظ آے. اَسلام علیکُم. صُبحٲے آمُت اورٕ تہٕ ژامُت اَندر. اَسہِ نہ حظ چھَنہٕ پاے یہِ نہٕ. پَتہٕ سوزان مےٚ یہِ گوٚبُر اوٚتانیٚتھ حظ اَندر. مےٚ دَپیٚس أمِس مٲلِس دَپ چایہِ کَپ ما چیٚکھ. اَتہِ حظ وُچھُن یہِ پیٚومُت دوٚپمَے اَچارٮ۪تھ ژٕ کَتھ چھُکھ دِوان گاڑِ وۄٹہٕ؟ أسۍ ہا لٔگۍ تاونَس مُصیٖبتَس لٔگۍ. وۄنۍ کیاہ کَرو یا بوزِ موجی أسۍ ہے بَچاونہِ وۄنۍ وَنو ڈاکٹر أمِس بٔڑۍ بٔڑۍ زانٛہہ. بوز کَتھ میٲنۍ کَتھ بوزتو. وۄنۍ ہا کٔرزِ کٲم ییٚلہِ توتہِ واتَکھ نہٕ تَتہِ ژےٚ کیاہ اَسہِ آو أمِس ٲس ترٛانِک زَنانہِ ہُنٛد نیٚچوٗ سُے آو صُبحٲے گَرٕ. اَسہِ چھَنہٕ پَیی تٔمۍ کیٛاہ دیُت اَہنہِ موجی اَنہٕ بہٕ تہِ وَنو کھَسہِ کھَسہِ. واے خۄدایا یُس ماجہِ ہُنٛد چھُم سخ ہے ماجہِ وٕچھ سانہِ سختی یہِ دۄہ. ہے سونٛچان چھُس رۄبَن اوس نہٕ اَسہِ قٕسمَتَس تھوٚمُت لیکھِتھ مٲلۍ سُنٛد ماے تہٕ محبت. ہے وۄنۍ چھُ یہِ موج ہے چھُ پھیران اَسہِ چھُ ماجہِ ہے اَگر أمِس ماجہِ ہیوٚر کُن بوٚن ہے اَسہِ ہے دِنۍ دَکہٕ ژَپہٕ. وۄنۍ حظ چھُس یی سونٛچان ہے اَگر أمِس ماجہِ اوس أسۍ بَنو مُسٲفِر. ہے موجی ہے ٹھیٖک چھا کَرِ ییٚمِس بیٚنہِ ہُنٛد ہے یِہے تٔمِس مٲلِس نِش آے آسہِ ہَتَے تٔمۍ تہِ ہیٚکہِ ہے وۄنۍ اگر ژےٚ ہیوٚر پَر اوسُے کیٚنٛہہ خۄدا کَر پَنٕنۍ
سو مو ودا چھو دار اگر بہ مکرے رستہ می ونا سار تاتی نہ سوں زون کہ ما ہٹن چھن مو ما کتا ما چھتے پانے تا اس ما ہٹن چھن مو اے دا بیہ چھ کھدا اس ہے روی نہ او ما اس ما جے تری دبا ادے نے اے سے دی کاو دا فکر کینے چھن پے بھائی دے پے بھائی وشے بوز جو دبا بھائی نیر با گچ ہے چھ مگ دی میرا نہیں پر تو پاس جلدی اس ما دے ولا دودام رسا بيوون ميزو ولا نير نير بيوو جات نير اونو كنت مزور كنت مي خدايون كوتل سوز مي كات چوت مزور راتون اتا ياشم تيمي چاني ماجون پيوا ياد هتاس غفر كا كه بوي تي شناس غير جات دبا اسا لا چ كنا چن خداي كر سال بيوت لاگ پلو دست دست بيو پاتر باو نيكا بيو پاتر تيجي باي مي وانتا اخ كات سو مول اوس نيت تم ما سوزے تے کوئی ساتھ شچھا بیچا ہتا غفر کا ہتا کی بس مول سس کر چکا ہتا تے مول نہ ہے تو سو نہ ہے پٹا چھ وے تے نس سن لگا یو مول اچھا جاد جبا ہے میہ چھ مائی چھس کی ہتا کی ہو گئی ہے کی نہ چھن پروا کی نہ چھن واد ما واد ما واد ما گبر کی چھن پروا تے ما بابر پوچھو خدا ہے خدا ہے سکھ خدا ہے پٹا کا تھاو برو برو سے اوس غفر کا السلام علیکم وعلیکم السلام خبر کاک چھ ٹھیک ہے ہاں ٹھیک پٹھ اصل پٹھ صحت چھ ٹھیک اصل پٹھ ٹھیک پٹھ بولتا خبر پتہ کیا حالن پانی قسمت آسان پا پہنچے یاد پوچھ پیش کا ٹھیک ہاں ٹھیک پٹھ اصل کا ٹھیک صحت چھ ٹھیک ہاں اصل خاندان چھ ٹھیک ہے سوری ٹھیک کیا شو کران اے کیا بیہ تو اس جیت اچھا بے باقی یہ گوس یا چھ ہمس لاسن اچھا یوسا ہوتن چھو لس بس لس کا کی مس مرانے اتا کیا ونے کس کڑ لڑکے چھتن ان مت یوڑ کا ایمے کیو جی اتا ایمے چھی تیم زہر دت مس زانی میون پان ایم سس برماج ون میں سوری دکن پھلے پھلے کر یت ایک ہر تھپ ہے اللہ تعالی سن کا سمجھ ہے ترا وہ ہے ترا وہ ہے بچا ہے اے وٹ پانچ ہے تنا چھو ساسا اور میں اور کی انم یور نیو ہسپتال میں اور کی انم میرا پوچھ تا ما مان یہ دیم دلیل بوت ہے ساسا جی پاگل ہے مان یہ یار یار کیا کس لڑکی سے بول ہے سما کی سوال بول اے نیرا نیرا ما اے سوچ بلا ہے یار دوبارہ برانڈا پہ میں ساسا چھپ دیا اے نیرا نیرا یہ پانی ایسا نہیں نیچے نیرا گھر ہے قبر کا چشیا باسا نچو دی مول زہر مگر کتنا گڑبڑ ہے او میانی ورما جی کہ میرا دور کر ہا کمن کا کم کر مجھے اے کہنا چھن بن گیا زو اے کہنا چھن وقت سیر تا نظر آواز بھائی بھائی گڑنا سیدھے نظر نظر اے رے بین کوری اے کیا کیا دل طلا یا پے کیا پوجی کے لے دے موجی کیا
Hadi bu çırayı kodayız. Hey kodayı sobaşı yusayıcı. Hey mahiyetin. Hey rubi ne? Hey kayısı gör kat bana. Hey tane tut var çoğun tek bana. Bahir ne kat bana. Hey vadi gör balay gör. Hey vadi gör. Hey balay rubi ne? Hey balay. Hey boy rubi ne? Kya hua na? Hey acha tava na spertava. Kya ise? Hadi kya hua na? Hey bahir ya skay. Hey tu var ay vod na farak. Do po temes malikas do nas hadas cekus na par chiron vod kay. Hey bak shu malik do baza. Ha? Hey acha chu pusi vod chu pusi vod. Do po kya? Hey boy acha sa. Hey boy kasa ina dri po ya te. Para pa ya chu pusi boy le chu baza har miwan chu pusi vod. Hey boy no kus beta. Hey boy kasi ko. Hey neri pusi na ikut. Hey maj ne boy ya. Hey neri tu boy ya boy na sa to. Hey neri boy ya. Hey neri boy ya. Ay. Hadi ben koyayım. Hadi ben koyayım. Wow, ki wow. Yarayısım, ki olsun ben. Ki yine hemşehiz kargın başlattı mı acır? Kargın ne diyor, tüm adıra babsın. Naimiz başım kasan çakarını pozdum. Ki yine mucizi gerçek zaten çene olma, yer tençin zaten. Ne oluyor ben ne? Karpanya sipanız ki. Bana başım zıra çakarını. Моя вад, моя вад, моя вад, моя вад. Ой. Это нормально, да? Ты просто... Мой лет меня завтра. А? Мой лет меня завтра. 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 Мужи! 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 Искать их привет. Mucci! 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 Bu esma Osman'ın ki bu da setan kılsın da şimdi. Bu ne beni espoz ben mesafir Mucci! Basma var. Emmem var. Var. La, asıl hazırdır. Bak. Ya şu kabırga. Cinayu. Bak desti desti. Bəli, təfrika. Dimodun siz. Qadı bənimsa xandar. Tağın olsun atı da. Ya mənim triyəşdə, çox məni triyəşdə. Бұзат, сыма бір тамек парвай кейін. Ямар, бауы күшіміз пақ өйсі. Ані аша хуын әріш дөр. Мен баста тәм сөйті майлі. Ата, юсті балай зары сөйті майлі, сөкәді майлі бақы дәлелі сөйті. Мөне марғын е пақ өс. Ані аса лагаз, өс пақ өс. Ами селінің нақтас пейнің кейін, бас екен майлі бағын. Ані өзі тұвайымы сқылыпты, әді чы ған. Кейін жүн парвай, не ерзі. Пақы балай. Hem yaltanın mu, hem yeniz polis kev koru. Hem bana hiç ey prapaydı sonra hem yaltanın mu var, hem beni tanı mu var. Ben domatik hem de aktı çakı var. Hem yaltanın mu var, bana hiç anı prapaydı. Kasıma sarı, meka çepay mu var kaçı.
Sen zahar temiz dedi, sıkı havana mol hava, mol hava. Hadi marun açı. He yedi hem ana kabuz dedi ki hey karak. He tolu ne arası masayı zahırına ye yi bayım ana buz. Kar çapı. He bu mağdayı muval. He mensu kuvur. Ana ate çük rayı, çük ne rayı, sıkın mı? He yandarayım muval. O sen ne ver? Ak muhtar ol mağdur ya. Ben bu millota hüçük. Neyse daha istemem kadir kısa kanım. Hey bece fata çıkarak beyniz böyle sen. Hey vay kudan. Hey meyli kudan ya. Hey mi ol mu ol kaytay çok. Hey kabası da başı ziyara. Hey kaytay çok azama sevdi olur lan. Hey aşağı bana ise bana yapasak. Hey masaya fena bana yapasak. Eu vou te deixar ir, meu amor. Ana, ele curtiu. Ele curtiu. Ele curtiu. Ele bateu. Ele te baixou, meu amor. Eu tô me deu, meu amor. Ele bateu. Ele bateu. Hey, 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 hey,